السلام عليكم الزلف الأول. صباح الخير عليكم. رانا أمام المقر تاع l'UNESCO, Organisation des Nations Unies pour l'éducation, la science et la culture, United Nations Educational, Scientific and Cultural Organization. يعني هذا المقر يتكلف بالثقافة والتربية والبحث في العالم كامل. 205 دول راهم هنايا، والجزائر كانت عندها زهر باللي هي راهي في 28 دولة اللي دير القرار باش تقول شكون يكون المدير تاع اليونسكو من اكتوبر 2017. دونك فوالا رانا في مدينة باريس. يعني اليونسكو كما يعني لونو بصح في المجال الثقافي. فوالا والبارح دونك لو 15 مارس سيتي لو داني جور، النهار التالي، باه اي دوله تقدم ملف ترشح باه ممكن جزائري يكون مدير تاع اليونسكو. ولكن سيو يحيى اللي تكلف بالمراديه واللي كتب كاع الدول في العالم كامل ما قدمش ملف ترشح للجزائر. يعني الجزائر اللي تابسونت. Oui, bonjour, vous allez bien? Je fais un live en direct. Hein. Oui, il n'y a pas de souci. D'accord, bonjour. Vous deviez être normalement du côté... Oui, rassurez-vous, je vais aller au banc, maintenant je bouge plus d'ici. C'est fini, vous êtes vous, tranquille. La démonstration devait durer combien de temps? Il n'y a pas de démonstration, c'est juste un live. Et vous restez combien de temps maintenant? Bon, une petite dizaine de minutes et c'est bon. Okay, au banc là-bas, ok? Merci beaucoup. C'est gentil. Donc voilà, على بالكم هنايا كلشي بالرخصة، بصح معليش، الحمد لله. Donc Siou Yahya n'a pas jugé utile de présenter une candidature algérienne au poste de directeur général de l'UNESCO, qui est la branche culturelle des Nations Unies. Il n'y a pas d'ambassadeur algérien à Paris, malgré 5 millions d'Algériens ici en France. Il n'y a pas d'ambassadeur algérien à l'UNESCO en dépit du fait que l'Algérie fait partie du comité exécutif qui va décider du nom du prochain directeur général de l'UNESCO. Donc cela va être en octobre prochain. Donc dans 15 jours, on aura la liste définitive des candidats au poste du directeur général de l'UNESCO. راكم تشوفوا باللي الجزائر هيك اهلم بلا راي. Bon معليش. En tout cas, nous on a proposé la candidature de Ahlem Mesradmi, donc qui est l'auteur algérienne la plus connue dans le monde entier. هي بعت أكثر من 10 ملايين مكتوبة. Donc c'est une figure importante de la culture algérienne. Bien sûr, l'Algérie aurait pu présenter n'importe quel autre type de candidat, un ambassadeur, un ministre, un ancien ministre ou toute autre personnalité qui aurait pu faire le poids. Je tiens à vous dire que, par exemple, Lubnan, Masr, Qatar, et l'Algérie, non. Donc voilà, on n'a pas de président visible, on n'a pas d'ambassadeur algérien à Paris, on n'a pas d'ambassadeur algérien auprès de l'UNESCO. يعني هذه الدولة c'est quoi? C'est quoi ce pays? ما فهمناش. Donc voilà, هذا الموضوع الأول. Donc كما قلت لكم نجي هنايا جيت لهنا. Maintenant الموضوع الثاني. Donc le deuxième sujet, j'ai la réponse بالنسبة لملف ترشح تاع الانتخابات التشريعية في الجزائر. Donc voilà, je vais vous le mettre devant, ok? Donc نوريه لكم قدامكم هكا كل شيء بالشفافية. بسم الله. فوالا جيسبيغ بلي راكم تشوفوا باسكو كاين شويه فوالا. ان توكا ندير لكم كلشي في لاباج فيسبوك سكانيه، داكوغ. فوالا دونك قدمت الملف لو 5 مارس الساعة 7:35 دقيقة، ومن بعد بداو يهضروا. يا 3 باج. هذه الأولى، هذه الزوجة. دونك واش يقولوا؟ دونك يهضروا على العنوان هنايا تاع القائمة حرة في أورلي. من بعد يهضروا على الاسم تاع القائمة حرة، دونك حركات من أجل الشبيبة والتغيير، دونك MJC. قال لك باللي قانون ما يساعدنيش باه نسمي القائمة حرة لكاز MJC، لأن MJC ماهوش حزب. بصح القانون الجزائري يساعد أي واحد يسمي قائمة حرة كيما يبغي. لو كان يبغي يسميها القط ولا الفار ولا العود ولا البقرة ولا شكرات الحليب، ما كان حتى مشكل. يعني أي واحد عنده قانون يسمي قائمة حرة كيما يبغي. Donc ça c'est la première observation.
دوزيام اوبسيرفاسيون قالوا باللي السي نكاز رشيد راه يدير راه باغي يرشح روحو باسكو يقدر يعني من بعد يدير ميرسي مدام سي جونتي يقدر يعني يدير مظاهرات سلميه هنا في باريس. هما مازالوا ما فهموش باللي القانون فرنسي ولا اوروبي يساعد اي واحد اي مواطن لا بغى يكون اجنبي ولا فرنسي ولا سويسري باه يدير مظاهره سلميه. لازم برك يروح الولايه هنايا يقدم ملف ويعطوا له الرخصه، ما كان حتى مشكل. دونك سي ارغيومون دو تيان با لا روت. من بعد واش قالوا باللي دكاز رشيد يعني راه ما يقولش صوالح بالله بالنسبه مؤسسه جزائريه، يعني مؤسسه امنيه ولا مؤسسه عسكريه ولا مؤسسه رئاسيه. هما على بالهم باللي ديما في القنوات هنايا في تيفيساك ولا في الجزائر في الشروق ولا في المغربيه ديما نحترموا مؤسسات الجزائريات، مؤسسه الامنيه، مؤسسه عسكريه، مؤسسه دبلوماسيه. يعني ما عندنا حتى مشكل بالنسبه للمؤسسات الجزائريين. المشكل تاعنا كما قلت لكم من النهار الاول 40 سنه هذا مكان. ومن بعد يقولوا باللي نكاز رشيد يقول صوالح اللي مش ملاح بالنسبه للشخصيات السياسيين في الجزائر. ديما نقبض لكم ليكزامبل المثال تاع شكيب خليل اللي باع في 2002 65% من الغاز الطبيعي من ولايه اضرار باعهم الشركه الفرنسيه غاز دو فرانس حتى 2043. يعني هذا الشخص باع بالدليل، وديما ندير لو ليان في لاباج في لاباج انترنت اوفيسيال الرسميه تاع غاز دو فرانس باللي شكيب خليل باع 65% من الغاز الطبيعي بين ولايه اضرار حتى 2043. يعني عمري ما نقول حتى حاجه بلا ما نبين لكم الدليل بالنسبه للهضره اللي هضرها. ومن بعد واش قالوا باللي نكاز رشيد هذا مكتوبه بالفرنسويه باللي شرعوا له في فرنسا. Donc le candidat Michel Nicaise Rachid, tête de liste, fait l'objet d'une condamnation privative de liberté de 2 mois d'emprisonnement intervenue par jugement contradictoire le 20 janvier 2017 par le tribunal de grande instance de Paris. هاللي كي درت مظاهره سلميه ضد الفساد دونك سيتي لو 26 اكتوبر 26 اكتوبر 2016 كانت عندي الرخصه، وهذيك الرخصه درتها في لاباج فيسبوك تقدروا تصيبوها بصح نعاودها نديرها لكم. مالغري هذيك الرخصه شرعوا لي شهرين الحبس. بصح على بالكم كما قلت لكم كان قانون في فرنسا تاع لو 15 اوت 2014 لا لوا توبيرا هي سي لو نو دو لونسيان مينيستر دو لا جوستيس في فرنسا. قالت لهم باللي اي واحد اللي شرعوا له 6 شهور حبس سي با اوبليجي، يعني ماشي لازم باللي يفوتهم، ونقدروا نديروا كما يقولوا دي بين ابيلاجابل، يعني يقدر يخدم في بلديه ولا في جمعيه، يعني سي با اوبليجي باه يدخل للحبس. بصح انا قلت لهم ندخل للحبس ومازالوا ما قالوا لي حتى حاجه بالنسبه لهذا القرار تاعهم. يعني هذو كاع لي زيكزامبل يعني نقدروا نجاوبوهم واحد بالواحد ما عندنا حتى مشكل. ومن بعد هضروا على القائمه حره هذه، وقلت لكم نهار الاول باللي جي في اكسبخي باللي ندير قائمه حره عائله، يعني مع العائله نكاز باسكو عرفتها باللي يسيبوا لي السبه. سي بور سا درت لهم 4 اسماوات تاع عائله واحده. بصح قلت لكم في اللايف باللي وجدت الملف تاع ناس اخرين 6 راهم 6 راهم قدامكم. هذا الملف الاول يعني سي عبد الرحمن برج. الملف الثاني تاع نجوى كفسي. الملف الثالث فاتحه عماره. الملف الرابع كريم سدود. الملف الخامس صابغه شريدي. الملف السادس كريم رسام. يعني هذو لي دوسيي قدمتهم دونك السبت اللي فات دونك لو 11 وقالوا لي لا ما نقدروش نستقبلوهم، لازم المحكمه يديرها في الجزائر هي اللي تستقبلهم برك. ما كاش مشكل يا اوكان بروبليم، يعني راني في شفافيه توتال. بون دروك نوري لكم لو كازي جوديسيير تاع فرنسا ديجا تاع الجزائر وريتهم لكم هذيك خطره. دونك كازي جوديسيير donc République française, ministère de la Justice, Direction des Affaires criminelles. Bulletin numéro 3, Rachid Decazes, voilà, dès le 9 janvier 62, ville de Saint-Georges en France. Bulletin délivré le 6 mars 2017. واش يقول بلي ما كان والو. دونك هذا هو الكازي اللي سقساوها اللي طلبوا لنا
là في la commission administrative, commission électorale au consulat d'Algérie à Paris. ما كدوالو يعني راكم تشوفوا بعينيكم باللي لي دوكيومون وثائق اللي قدموهم ما يستعرفوش بهم. واش كاين في بلاصه اخرى. Donc on voit bien que la commission électorale n'a pas jugé en fonction des documents qui étaient portés à leur connaissance, mais en fonction d'autres documents qui ont été envoyés sûrement par la France. Alors donc نوري لكم واش في الملف. هذا هو الملف تاع البلاد. راكم تشوفوا مكتوبه بالعربيه على انتخابات المجلس الشعبي الوطني 2017 تكوين الملف ترشح. سي بون. واش يقولوا؟ dernière ligne. L'extrait du casier judiciaire délivré par les autorités du pays de résidence. Pays de résidence, c'est-à-dire تاع فرنسا. هذا هو pays de résidence. نزيد نوري لكم. Voilà, pays de résidence, c'est celui-là. République française, ben فيه والو. شوفوا, il y a une barre. Voilà, relevé des condamnations devant figurer au bulletin numéro 3 en application de l'article 777. Voilà, mais quel wallo, comme tu vois, il n'y a rien. Pourquoi la commission électorale, voilà, pourquoi l'Algérie va chercher des informations qui ne figurent même pas sur mon casier judiciaire. Donc voilà, bon. هذه هي الشفافية. Alors, دروك نديروا résumé de la situation. واش يقول باللي على بالكم صافي 4 شهور ما يخلونيش كاع نتحرك في البلاد بالبطال للدوار، يعني ما نتلاقى مع الشعب، ما ندخل في قهوه، ما ندخل في البلديه، ما ندخل في الجامع، ما ندير والو. يعني قانون يقول باللي الكاز رشيد ما يتحركش كاع. انا الحمد لله صبت هذه العفسه باه نرشح روحي باه نمثل الجاليه الجزائريه في فرنسا. هما قالوا الكاز صاب لنا عفسه لازم نكتفوه نقبضوه. معليش يا با دو بروبليم. دونك حنايا رانا صابرين، فهمتوني ولا لا؟ حنا نصبروا ما عندنا حتى مشكل. نقارعوا نديروا الغكوخ في المحكمه الاداريه في تزاير العاصمه اليوم. دونك لي زافوكا راهم يوجدوا فيها مع كاع لي بوان اللي هضرت لكم عليهم، وان شاء الله نستناو لا ديسيزيون، القرار تاع المحكمه الاداريه، ومن بعد شوي فيغ بتيت ديكلاراسيون نورمال عادي. دونك بور لانستون ما تقلقوا ما والو. بغيت نوري لكم واش كاين واش ما كاينش باش تشوفوا بعينيكم يعني لا ديسيزيون دو لا كوميسيون électorale qui se trouve au consulat d'Algérie à Paris. Voilà. Et donc j'ai profité de l'occasion. Merci beaucoup. Merci. Voilà. Merci beaucoup parce que donc voilà. J'espère بلي فهمتوا كل شيء. يعني قلت لكم 20 سنه. شوفوا ما تقلقوا ما والو. على بالكم باللي الدوله تاعنا شويه فراجيل، عندها لي زابيتود صافي 55 سنه راهم كيما هكا. على بالكم واحد كي يقعد في الكرسي صعيب ما يتحرك، ما يخلي بلاصتو الواد اخر اللي ما يعرفوش واللي ما يخبي والو كيما هنايا. Donc c'est délicat, c'est pas quelque chose de facile d'abandonner le pouvoir après 55 ans de pouvoir sans partage. Donc كيما قلت لكم ما تقلقوش، il faut pas se presser, on va aller doucement, دوغا بالعقل à l'algérienne بالعقل. حنا تعلمنا الصبر، وتعلمنا باللي نقولوا حاجه يعني اللي ما فيهاش الشك. il faut dire les choses clairement. حنا نبعوا الحق. شوفوا Voilà, la tour Eiffel. Est-ce que l'UNESCO جايه؟ فوالا هذه هي اليونسكو. اليوم الحل الشباب. فوالا هنا لا تور ايفل. فوالا دوغا. Donc on va aller doucement. Bon, c'est vrai parce que
لو 5 مارس كما قلت لكم انا درتها عايله لي، قدمت قائمه حره مع الاسماوات الكاس. بوكو درت كيما هاك؟ بس عرفتها بلي سيبوني السبه. وانا واش قلت لهم؟ قلت لهم فهمتهم بيان، قلت لهم كاش ما تسيبوا لي حاجه ولا ديروا في راس تاعكم باللي هذه القائمه يسموها النكاز ام جي سي تبقى النكاز، اما انايا مانيش فيها تسيبوا نكاز فيها. Donc c'était stratégique. J'ai volontairement décidé de mettre en place une liste provisoire familiale parce que je savais qu'ils allaient tout faire pour essayer de me trouver des arguties administratives. Et quand j'ai présenté les autres dossiers, Galolé, pour l'instant, non, on ne les accepte pas. Il faut attendre la décision de la commission électorale. Ça a la belle comme le candidat qui m'a donné le spécifique mesquine. Ça veut dire que les 20 سنة واش دروح راحكم يلقاو 20 سنة ان شاء الله 20 سنة. هلا تشوفوا باللي الفيلم تاع 2014 كم حاسين 2014 4 مارس 2014 ما كانوش يعرفوني، داروا لي ضربات على الاستمارات وشافوا باللي قعدت في البلاد ما عندي حتى مشكل. ودروك رانا 2017 شفتوا باللي ما خلونيش كاع نتحرك في البلاد. لا بوليس 24/24 قدام الدار، من المطار للدوار 70 شرطي يسكورتي فيا حتى الدوار مساكين لا غالب عندهم تعليمات هذه بدون طريقه قانونيه. دونك sans aucune procédure judiciaire ni procureur ni juge ni rien du tout. ومام هنايا في فرنسا كيستلوا بالعفسه باه نرشح روحي بنمثل الجاليه الجزائريه راهم يحوسوا يبلوكو فيا. علاش؟ على ما يخلوش الناس تفوطي و كل ميغ كاع يعني اللي داها يربح ما فيها والو. هذه علاه تقلقوا كيما هكا؟ علاه اسكو vous avez compris لماذا النظام تاعنا يتقلق؟ علاش يتقلق؟ كل ميغ كاع اللي داها هو يولي نائب. اين هو المشكل؟ فو با افوار بور دا ديموكراسي. انا دائما نقول لكم بلي 85% ديمقراطيه في الجزائر. علاش راهم يتقلقوا؟ بوركوا يسو بريس لا يخافوا؟ فو با افوار بور. فايون انا جزائري كيما نتوما، لازم النظام الجزائري لازم ما يخافش من الجزائريين. Il ne faut pas que le pouvoir algérien ait peur d'un simple citoyen algérien. أنا شحال فيا؟ مترا و 85 شحال فيها؟ بالك 75 كيلو يا مكور. ملي مشيت في الجزائر نقصت 9 كيلو. Alors Yacine, vous doutez de moi? Ah bah si vous doutez de moi, qu'est-ce que vous voulez que je vous dise? Là je vous dis tout en toute transparence. Voilà ولا ما تبغوش شفافية نتوما ولا كيفاه؟ هاني نوريكم كل شيء en toute transparence. على بالكم كي درت هذيك المانيفيستاسيون قدام الدار تاع سلال سيتي 26 اكتوبر كان عندي رخصه وريتها لكم في لاباج ودوك نزيد نوريها لكم. اي مالغري لوتوريزاسيون شرعوا لي شهرين الحبس 2 mois de prison. سي لا بروميير فوا في فرنسا باللي يشرعوا الواحد باسكو دار مظاهره سلميه ضد الفساد. يعني كون خونت ولا كون سرقت ولا كون قتلت واحد بعيد الشر هذه سي نورمال. بصح واحد يدير مظاهره بالرخصه ويدخلوا في الحبس فريمون سي غراف. ميرسي بيبي ميرسي. دونك فوالا نو فايت باسيون. حنا نستناو القرار تاع المحكمه الاداريه ان شاء الله. حنا نجاوبوهم سور تو لي بوان. راكم تشوفوا ميم الاسم تاع القائمه حره ما بغاوش يتعرفوا به. الوغ كو هما استقبلوها النهار الاول. على بالكم باللي انا كي قدمت الملف ترشح النهار الاول قالوا لي اين هو الاسم تاع القائمه حره؟ قلت لهم باللي كان تمشي. قالوا لي صح وطوني ان جوستيفيكاتيف. دونك هما قبلوا النهار الاول. لماذا من بعد يدوروا عليا؟ هذه كيسكو سا فو دير؟ هذه لا تشوفوا باللي سي كامين بيزار. Alors Yacine, posez vos questions, il n'y a pas de problème, راني هنا. فوالا فهمتوني ولا لا؟ فوالا اللي عنده سؤال راني هنا تجاوبوا ما كان حتى مشكل. Mais non, ça se voit, vous ne connaissez pas la stratégie algérienne. Donc je réponds à Mostafa. Tu as présenté un dossier bidon, tu as favorisé ta famille. Mais pas du tout, regarde. على بالكم
اسكو على بالكم انا فاني خلعت على بالكم كان الماده 99 تاع القانون الانتخابي واش يقول؟ يقول باللي ما عندناش قانون يعني نرشحوا زوج من العائله واحده. انا قدمت اكسبري 4 باسكو باغي تبلوكيهم، فهمتوني ولا لا؟ على بالكم في هذو 3 الورق ما قالوش باللي ممنوع، فهمتوني ولا لا؟ دونك مسيو مصطفى dans les arguments qui ont été avancés, à aucun moment ils disent que c'était interdit de présenter des candidats d'une même famille. Donc vous voyez bien que c'est pas ça le problème. Le problème قالوا لي باللي ما عندكش قانون تسمي القائمه حره من كازا بجيسي، alors que عندنا القانون نسموها كي ندبرو القط ولا الفار ولا البقره ولا الشكاره تاع الحليب كما قلت لكم الساعه. وقالوا باللي نتايا بغيت تولي نائب باه دير مظاهرات هنا في فرنسا. ما فهموش باللي في فرنسا اي واحد عنده ولا في اوروبا اي واحد عنده القانون يدير المظاهره كما يبغي، اللي يقرا الرخصه برك لازم برك الرخصه تاع الولايه. سي vous avez d'autres questions لو كان واحد ولا واحده عندها اي سؤال راني هنايا نجاوبها نورمال. الوغ شتوال انا تيجي على بالك ما يخلونيش كاع نتحرك من المطار للدوار، هذيك خاطر خلوني نشرب شويه قهوه في مسغالين في بالي كان عارفين واش كاين هنايا. معليش. Alors il y a des coupures خير. oui je suis désolé كيما البارح في دنمارك كوبنهاغ. Alors la prochaine étape Aris, la prochaine étape donc le recours donc تاع المحكمة الإدارية. Donc on va voir la réponse je pense dans 4-5 jours maximum Inch'Allah. لازم راني قدام اليونسكو في باريس 7e arrondissement ماشي بعيد على لا تور ايفل. Morad, là on a les documents officiels donc il n'y a pas besoin d'huissier pour aujourd'hui. Alors ما عندنا حتى مشكل مع الاستمارات. دونك اون تو جمعنا 675 استمارات والقانون يقول بلي 400 برك. دونك on a eu plus de 30% زياده ويعطيكم الصحه كاع اللي سدياو هذوك الاستمارات. Alors City Plaza, je suis piégé بصح معليش je suis là sur 20 ans عندي الوقت. مانيش دونك امين مانيش عارف سي بوشوارب وشي باكي. ان توكا اون اتون لا ريبونس. لازم واحد ما يتقلقش. الحبس من بعد الانتخابات ان شاء الله. كونستانتين يوسف مازال قلت لك بالدوار مطر ما يخلونيش كاع نزعزع. Je viens de rentrer. Ok. Donc Ciseaux here. J'espère que vous avez eu le casier judiciaire Inch'Allah كيما هضرت لكم. اللي هضرت عليهم لازم دونك كاع لي كانديدا اللي هضرتكم عليهم غدوه ان شاء الله نتلاقى عليهم الساعه. دونك نجوى كريم زهير اتسيتيرا نتلاقاو غدوه ان شاء الله devant le consulat à Paris pour légaliser هذاك الملف ان شاء الله نحطوه في المحكمه الاداريه ان شاء الله. Alors si Kamal, la liste, ils peuvent m'empêcher Anaya de faire partie de la liste, ils peuvent demander à changer le nom de la liste, mais ils ne peuvent pas empêcher une liste de se présenter. Voilà. Donc alors, par rapport au déplacement, donc à la belle comme l'urgence c'est la candidature. Donc on va attendre d'abord de régler le problème, mais maintenant on va faire les déplacements, Inch'Allah. Amira, nous on est des pacifiques, hein, donc on va aller doucement. Alors, Nabil Gal, est-ce que je suis naïf? Oui, alors c'est bien être la naïveté, مليحة على بالك. Mais j'ai le temps. بنعاك 20 سنة شكون يعيش؟ بالك على الموت ما باليوم ولا غد ولا ما غد. بصح على بالكم ربي سبحانه كل واحد طلعوا حسابه. لازم واحد ما يتقلقش. محمد أبغار, la vision de l'Algérie en Afrique. بهدلونا لي زافريكان سورتو كي سمعت باللي داروا رئيس تاعنا فيس بريزيدون داروه يتكلف مكافحه ضد الارهاب. هو مسكين الهضره ما يقدرش يهضرها والله بيبهدلوا فينا ويبهدلوا فيهم. Salim Haddad, j'ai parlé de liste familiale dès que j'ai déposé le dossier car je voulais que la liste soit enregistrée. Après je savais que je pouvais m'en sortir. Regardez le live du 5 mars, tu vois. عماد مريش راني صابر. ميرسي ليلى.
Aïbad, Mahdi, oui, je viendrai, Inch'Allah. Je viendrai partout, en Espagne, en France, en Suède, au Canada, en Amérique, en Australie, partout, Inch'Allah. Douga, douga. Touareg, ben femme mliح. Je me suis déjà engagé à ne pas faire de manifestation jusqu'au 4 mai 2017, que je sois candidat ou pas. Pourquoi? Parce que pendant les élections législatives, il faut laisser place au programme, il faut laisser place aux idées. Mais même ben, on verra, Inch'Allah. Donc voilà, que je sois refusé ou pas, cela ne changera rien. Alors, merci beaucoup, Etarbar. Pour tous les déplacements, s'il vous plaît, même le déplacement, Inch'Allah. Aïbad Merrish, Tahia Dalmak, Mashallah. Ils sont civilisés, propres, mnadmin, yatem saha. Fado, oui, il y a toujours 85% de démocratie, bien sûr. شوفوا كي كان مشكل يدخلوا في les 15% ديكتاتوريه. كم تشوفوا كي يروح البلاد ما يصير حتى مشكل كذا ولا لا. Bon, c'est vrai يحبسوا دي, c'est vrai يبلوكوا دي. Ça n'a jamais de violence, jamais يدخلوا الدار ou j'ai jamais été victime de menaces. Donc douga douga. Nabil Mati, vous croyez que je travaille tout seul vraiment? Il y a 675 personnes qui me soutiennent. Vous avez toutes les manifestations, je ne les fais pas tout seul. Alhamdoulilah, il y a des gens qui viennent. Il y a des gens qui viennent. Yann Al-Sabri. Donc vous votez pas, c'est ça, s'ils retiennent votre candidature? Bah vous êtes libre, hein. Chacun est libre. Kul wahad rah hur. Taïbi Kamel, merci beaucoup. Bien sûr, je crois à la démocratie. La démocratie, c'est un effort quotidien de chacun de nous. Voilà, merci سي محمد مغار. فوالا الرسول عليه الصلاه والسلام بدا وحده ومن بعد الجماعه جات معاه ومن بعد نجح ودروك الاسلام راه في العالم كامل الحمد لله. Voilà, merci Omar. Tout à fait, vous avez, c'est les citoyens algériens, هما la base, هما الاساس تاع الديمقراطيه. ديمقراطيه. Alors, merci beaucoup Fatiha. Merci tout le monde, Youssef, Fatah, كاع. يعطيكم الصحة. مختار صحيتو. نبيل، لو كان بغيت تخدم معنا مرحبا بك. Je peux pas être plus clair. On pourra s'organiser quand la candidature sera officielle. On ne peut pas s'organiser tant qu'il n'y a pas de candidature, voyons. Douga douga. Merci Saïd. Mais je suis dans l'opposition. Je suis peut-être le seul opposant de ce pays. Et les autres, à la Malek, je suis à 90%, 65, 70, 50. Non, non, aujourd'hui je suis seul parce que j'ai pas voulu que l'UNESCO يقولوا بلي نحوسوا نخلطوها. قلت لهم بلي تجي وحدي. بغادي نشوف نبيل راك ديري كريتيك برك حتى حاجه مليحه ما تهضرش عليها. معليش راك حر. Alors voilà, douga douga. Donc il y a beaucoup de commentaires, je peux pas répondre à tous en tout cas. On va attendre la décision. Donc on va attendre la décision تاع المحكمة الإدارية في الجزائر. Et on va aller doucement. دوغا دوغا. ما تقلقوش برك هذا مكان. وتحيا الجزائر. ياه. تعرفوا الجزائر. Vive l'Algérie. Voilà. تحيا الجزائر ونتلاقاو إن شاء الله dans quelques temps. Donc pas de candidature à l'UNESCO. pas de candidature de l'Case à Paris. راكم تشوفوا باللي تفهموا كي ما يبغوش حاجة ما يبغوهاش. ما يبغوش يطلعوا يعني المستوى تاع الجزائر في العالم وما مش باغيين باللي الناس ترشح. بصح يبغوا يبيعوا لي ليست. شفتوا ولا لا افل اللي يبيعوا في لي ليست بشكار بالدراهم. يا ولد عباس كي قبضوه. هذه سا ديرونج بيرسون. فمعليش حنا رانا صابرين ما تقلقوش بركا دوسمون دوغا دوغا. Donc on fait le recours aujourd'hui. Inch'Allah, نعطيكم la réponse dans quelques jours. Et on est là 20 ans 20 سنة تعرف شو 20 سنة ماشي عام ماشي زوج ماشي 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 19 20 20 سنة والله ما تحرك 24 sur 24
365 يوم على 365 يوم 20 سنه ان شاء الله. ومن بعد جيسبيغ باللي الجيل الجديد يجي il va poursuivre le combat. Donc Douga Douga, salam alaikum, tadmirt, وبارك الله فيكم. صحيتو.